نبی صلی اللہ علیہ وسلم فرمائی تاسوی فتقوا اللہ فی النساء دائی بلوسیتو دا اللہ نوی رے گئی دا زنانو فبارکی وی فا انہن وی دا زنانا چکم دی دا خوی دا اللہ فا امان سر تاسو آغستی دی واستحللتم فروجہن بکلمت اللہ دا اغی فرجون تاسو تا حلال شوی دی و حلال کلم دی دا اللہ فنم باندی دا اللہ نوی رے گئی دا دی فبارکی ظلم در نفس زنانا باندی ونشی پا خزا در نو نشی پا ننگور در نو نشی دا سنو دیر اعمال با دی کلی سبال با دخپلی خزی فحساب کی التا لاس پا گریوانی ام دغرنگی دا وسیتون نبی صلی اللہ علیہ وسلم کلش دا غروح مبارک خطا دی زنانو مبارکی التا دا نصحت کلیو نمانگا ہوا چی تا پا دی باب کی دیر زیاد احتیاط وکی احسان وکی دخپلو خزو سرا دخپلو ننگیان نسر احسان وکی شخصیت اغده چی پا کور کی اخلاق منوی دی نبی صلی اللہ علیہ وسلم پا بارکی رازی آغا خویو دیر خلوق انسانو دیر اخلاق من انسانو عشیر جلن حانا صحابہ فرمائی تپوستی کئی چی دی نبی صلی اللہ علیہ وسلم کار زندگی پا کور کی سنگ دا بہر خو منتا معلوم دا اغوف تو فرمائل ویستاسو پشانی یو انسان دے لیکن ضحاکن بسامن چرانوزی وی مسکے مسکے تندے دا غطیونوی پا کور کی کل دا سن کی گی چی نبی صلی اللہ علیہ وسلم جامر علی خپلے گنڈی دا غنہ بی بینی وی جوندی بیر لس بی بینی ٹولی وی هر یو انسان دا اغا پا خزمت کشپاور سیارو لیکن دا دا اغا انسانیتو دا دا اغا اخلاقو عظیم شخصیت دے فعلم کی سید الاولین والآخرین دے دا طول بشر سردار دے دا ادم دا خفل دا پلار نمور دے لیکن بہر دوم رغت انسان فکور کی دا سی دا اغا تعمل دے کل بے دا سی دا اولا ویچی مال بیم لشو دا بیم کولا دای منگ تا تربیت را کرده دا عزت بندو کور کی خط عمل کول دا ستا پا اخلاقو بانده دا ستا پا ایمان بنده دلالت کئی دا کمزوری نده دا زمان غلط خبره دا چلکا کور کی بنا خانده خزی مخک کی بنا خانده تنده با دی تریوی لوٹا با پلتا وی مالگا کم و دا با که دا کسی بکی نشتا عزت بندو باید دا دغا شخصیت چی دا طول انسانیت دلار خود دفار اللہ را لیگلے دے تاقیب و نصیحت رو باندی منگا